آئي ادي، ڇا تي بي روئين؟ سويلي کان ڏيانء سان به نه الائي تون ڇا تي بي روئين؟ اي ادي، توکي ڇا ٻڌايان، ڪيڏو ظلم ٿيو آهي مون سان. اي ادي، توکان ڪهڙو ظلم ٿيو آهي، مون کي ٻڌاء ڀلا، توکان ڪهڙو به ظلم ٿيو آهي، مون کي پنهنجي ڀيڻ سمجهي. اي ادي، انهيء ڳالهه کي ڇڏي ڏي، اهڙو مون کي دل ۾ ڌڪ لڳو آهي، الله سائين ڪنهن دشمن کي به اهڙو ڌڪ. اي ادي، ڏس، مون کي پنهنجو سمجهه نه، ٻڌاء ته سهي ته توکان ڪهڙو ظلم ٿيو آهي، مون کي ٿو روئڻ اچي، مهرباني ڪري ٻڌاء ته توکي ڇا نه ٿيو آهي. اي ادي، هڪ ڇوڪري کان عشق ڪندي هيس، ان اهڙي ٻئي هنڌ شادي ڪئي آهي، آئون جيئڻ نه ٿي چاهيان. ادي تون نه رو، ادي تون نه رو، آئون سمجهه جهڙي تنهنجي ننڍي ڀيڻ آهيان، تون مون کي ٻڌاء نه، نه رو تون ادي، مون کي ٿو روئڻ اچي، تون نه رو. نه رو، نه رو، ٻڌئي، اهي ڇوڪرا پنهنجي پاڻ کي سمجهن ڇا ٿا؟ اهو بس ٽشو پيپر وانگر يوز ڪريو ۽ پاڻ کي اڇلي ڇڏين. تون نه رو ادي، تون نه رو، مان ويٺي آهيان نه، تون نه رو، تون نه رو، توکي ٻئي هنڌ شادي ڪرائينديم. اي ادي، پر منهنجي مڙس جا به ڪم ته ڏس، هو پاڻ پڙيس پاڙيسري شبانه، انهي کان پوء عشق ڪندئي. ڪلهه هو آئي منهنجي گهر، منهنجي مڙس سان باقاعدي آمهون سامهون ڪچهري به ڪري. شڪر جو آئون وقت تي پهچي ويس، جي نه ته منهنجي مڙس کي بليڪ ميل ڪري ها، ان کان الائي ڇا ڇا ڪرائي ها. منهنجو مڙس به صفا هٿن مان ئي نڪري ويو آ، ادي توکي ڇا ڇا ٻڌايان. پر ڇا ائين ٻار عورتون ٿي ويون آهن، پاڻ کي ته انهن جو قدر ڪرڻو آ نه. ادي يا شبانه، انهيء ته منهنجي عاشق کي ورغلايو، انهيء جي چوڻ تي وڃي ٻي شادي ڪيائين. الله ته انهيء کي ڪيڙا وجهيس، الله ڪري هن کي دوزخ ۾ جڳهه ڪانه ٿي ملندي، منهنجي ته بددعا آهي ادي، بددعا. ۽ ادي يا شبانه، اها موئي رهابيز نه سڌرندي نه ئي سڌرڻ ڏيندي. اي ادي، تون به پنهنجي مڙس تي نظر رک، نه ته اها شبانه تنهنجو به جهڳو ڦٽائيندي، گهر ڦٽائيندي، ادي گهر ڦٽائيندي. اي ادي، هاڻ الائي آئون شبانه کي گهر ڪيئن ٿي اچڻ ڏيان؟ هاڻ منهنجي مڙس کي چيو ٿي ڇڏيان، هن جو گهر هاڻ بند ڪنديس. اهو واقعي توهان جي ڳالهه سچي آهي ته اهو منهنجو به گهر ڦٽائين. آئون هينئر ئي ٿي وڃان ۽ ٿي هن جو گهر بند ڪيان، نه ته هينئر آئون تو ڏي آيان نه، هن کي ڪنهن ٻڌايو هوندو ۽ هي هينئر هوء منهنجي مڙس کان ڪچهري ڪندي ايندي. منهنجو مڙس به گهر اڪيلو آهي، ادي پوء هاڻ آئون وڃانس ٿي، نه ته اها واقعي توهان جي ڳالهه صحيح آهي ته اهو منهنجو به جهڳو ڦٽائيندي. ادي پوء ٺيڪ آهي. ادي ويهه ته سهي، ادي ويهه ته ماني ماني کاء، چانهه بانهه گهرايان ٿي پي ته سهي. نه ادي پوء چانهه چانهه سڀاڻي جي پيئنديس. ادي هينئر رڳو شبانه کي ڏسان نه ته اهو منهنجو به گهر ڦٽائيندي. آئون هلان ٿي، هلان ٿي.